هاي جيتي من ال KFC، Kentucky Fried Chicken. يا وجبت من عندهم هذا السطل ال bucket اللي هو friends and family، نعم، اصدقاء وعائله. مثل ما تشوفوه متروس درس دجاج مختلف الانواع. وهنا شنو بعد؟ شغلات منتجات ال KFC او الزلاطه، الكولسلو، هنا ال fries. بعد الوجبة حارة زين، لا زالت مقرمشه ولذيذه. وهنا شنو؟ ال gravy بالبوتيتا. وهناك كلينس كمية عملاقه. okay، هاي مالت الكولا وصاصات، كمية من الصاصات. وخلونا نسوي review لهاي الوجبه. مستعدين يا عشاق ال chicken؟ هوب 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 هوب. من ال KFC نوب، وليس اي chicken يا ناس، انه chicken ال KFC التاريخي والشهير، جبل من الدجاج المقرمش. يا نعم، وشنو عندنا بعد؟ okay، نجهز والبطاطس هنا، وهذا ال KFC مثل ما تشوفون. نفتح هاي شنو؟ الزلاطه، كولسلو. wow، ريحتها رهيبة رهيبة رهيبه. وهذا البوتيتا بال gravy. شوفوا لي يا ناس، فد شيء صراحة تحفه. يلا نبدي، بسم الله، تفضلوا gravy. Wow، نفتح الصاصات كلها كلها، نريد نغمس اليوم، نريد نغمس. أوه. أوه. هاي صلصة الكاري موجودة هنا. عندنا حار spicy. okay، ولنا هاينز مال بوتيتا، مال fries. طبعا هذا الصاصات هنا همين موجودة للي يريد، نجهزهم بالكامل. يلا نبدي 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 بيمن؟ بال chicken. شوفوا لي هاي ال bites، شوفوا لي هاي ال chicken التاريخية. بسم الله، نبدي بشنو؟ نضغطها، خلينا نجربها اول شيء بدون اي صاصات. Wow. ال KFC الرهيب والشهير. Wow، حارة. هاي البايتات الرهيبة، strips. صراحة طعمها رهيب. لك ذول شو يحطوا للدجاج؟ شلون يسوونه هالشكل؟ ما ادري. هاي ال spicy wings، هلا اكلت تسوي شوي بحرارة رهيبه. يلا هاي ال wings. بعدين حارات. Wow، حار، هي spicy همين. خلوني اكل هذا هسه ال spicy بعدين. عدة أنواع من الدجاج، طبعا مناطق مختلفة. Now spicy. بعظم. هاي شنو؟ بالبطاطس وال gravy. السلام عليكم شباب بنات، اليوم وياكم ابو حسن قلبا وقالبا يا شباب. طبعا اليوم سوينا لكم سفره على السريع، هي اكله الكنتاكي مع الهمبرجر اللي صاده بس لحم. فيا شباب بنات، اليوم حبيت اسوي اكله خفيفه، يعني خفيفة يعني عليها خفيفة بس عليكم أنا. فحبيت اكله نظيفة مرتبه شيء، لا بدون بصل، لان شفتوا هاي التعليقات قال احمد حبيبي بس خف علينا البصل شوي، كان هذا ما يحب البصل. الخاطرك هاي الخاطرك، ها الخاطرك ما جبت بصل هاي المرة. يلا هذا سيجيب البصله. يلا بسم الله الرحمن الرحيم. قبل ما نبلش يا شباب تقولنا ب like، خلي يصعد العشاق هاي النواشف اللي تخبل مالت الدجاج. بسم الله الرحمن الرحيم. يا بسم الله، شوفون هذا صدر الدجاج. طبعا وهذا بصل محلوج. قطع الكنتاكي. والله هاي الفراخ أنا أحبها. ليش؟ بيها طعمة طيبة واكله نظيفة، يعني شلون اقول لك؟ هم تاكلها بيدك بس مو مثل التشريب. التشريب هذاك من واحد ياكله انزع ملابسك على المبردة. وين شوف هاي الفخاذ مالت الكنتاكي. صراحة اكو ناس يجيبون هاي كولا هاي الاكلة، بس انا ما احب الكولا. انصحكم يعني ما تشربوها هاي الاكل، كولا مضرة والله مضرة. طبعا الهمبرجر مالته اليوم صادر بدون اي شيء، بصراحة انا حبيته قلت خليني اجربه اليوم. كل مرة نجربه بالسوق بالمطعم نجربه معاه وشغلات فاليوم حبيت اجرب بس اللحمة مالته. نسوي هيك تجربة حلوة. يعني طبعا هاي الأكلة أكثر شيء شكلكم بناتية، يعني بنية من تاكل، أنا ولا ما أكلهم. تم قصف البنات. تحياتي لكم. بس اكل بيدي والله. خلينا حبيب الغالي، نسيت لك الناس والله. بصراحة بالكنتاكي أطيب شيء هو القطع تجي معاه هيك، مو الفخاذ، الفخاذ هم طيب بس هاي القطعة تموت. بس النازلة طعمتها طيبة.